شرپ مندیں چاروکاں، مرچی ما شمارا ظفر علی ظفر ءِ گلگدار ءَ اشکنائینیں کہ بلوچی میوزک پروموٹ سوسائٹی ءِ گل ءِ واجہانی تر و تابے بوتگ کہ ما مروچی رمس، نومبر ءِ 25 تاریخ و 2018 ءَ واجہ ظفر علی ظفر ءِ حال پرسی ءِ واستہ بلوچی میوزک پروموٹ سوسائٹی ءِ جنرل سیکرٹری واجہ گلزار گچکی و ایگزیکٹیو کمیٹی ءِ بنکی باسک واجہ طاہر حسین و ایگزیکٹیو کمیٹی ءِ بنکی باسک واجہ عارف حکیم ءَ گوں بلوچی ءِ نامی ئیں شاعر واجہ ظفر علی ظفر ءَ ماں گولیمار ءَ نیادے کت۔ و اے نیاد ءِ مقصد واجہ ظفر علی ظفر ءَ آئی حال پرسی ات کہ آئی ءِ منت گرگی کہ آئی ءَ ماں استاد رحیم بخش ناز ءِ 17 نومبر 2018 ءِ مراگش ءَ اتکگ ات و مراگش ءَ زیبدار کتگ ات و اے نیاد ءِ بنگپ لبزانک و زیمر ءِ ربیدگ انت کہ واجہ ظفر علی ظفر ءَ بلوچی میوزک پروموٹ سوسائٹی ءِ جہد ءِ زبان ءِ دیمروی ءِ واستہ ساڑات و واجہ ظفر علی ظفر ءَ سبارگ ہم سوسائٹی ءِ ٹیم ءَ را گوں مہمان نوازی کت و رند ءَ وتی وانگی بزاں کتابے ہمبوئیں دروت ندر کت پہ واجہاں سوگات و اے نیاد ءَ واجہ حسن علی حسن ہم ہمودا ہم نیاد ات و بلوچی میوزک پروموٹ سوسائٹی ءَ واجہ ظفر علی ظفر ءِ و حسن علی حسن ءِ منتواریں کہ آہاں گوں واجہاں وتی وہد دات و نند و نیاد کو۔ و دیمترا ما شمارا واجہ ظفر علی ظفر ءِ و واجہانی گپ و تراناں گوشدارائینیں۔ شرپمندیں چاروکاں، مئے چینل ءِ سبسکرائب کنگا و بلوچی میوزک پروموٹ سوسائٹی ءِ فیس بک پیج ءِ لائک کنگا بے حال مہ بے۔ نوں بیائے ما شما رویں کہ ظفر علی ظفر گوں واجہاں چہ گپ و حال کنتیں۔ منتواراں شمئے دلگوش کنگ ءِ۔ مطلب، نظم تو چیچو گوشتا، ظفر صاحب؟ تقریباً۔ یاد نہیں۔ بلے کم آنی کچ و کساس کم ہے۔ گیشتریں غزل گوشتا۔ ترا وتی دعائیں غزل دوست من کہ تخلیق ہر چیزیں مردم را دوست ہیں، بلے دوستریں تئی غزل کجام ہیں؟ تئی جندا۔ مطلب یک شعرے۔ ہو۔ سرینتا گرندا ترا ما بروریں بادگیرا۔ واہ واہ۔ سرینتا نا، ترسینتا نا۔ ہو۔ سرینتا گرندا ترا ما ہو۔ بلوریں بادگیرا۔ ہو۔ و دلاپاں من پہ وتی شاتلانی شبدرنگا۔ آہا، دلاپاں من پہ وتی شانتلانی شبدرنگا۔ شبدرنگا۔ اے ترا دوست بی سک۔ ہاں، اے دوست بو۔ ہاں۔ جو۔ کہ آ گرند کے توار کا اونچی آ اونچی بلوریں بادگیر سرا مکبی مبی۔ بلے منا فکر وتی شاتلانی شبدرنگا۔ شاتلانی شبدرنگ فکر ہے۔ باز خوبصورت، باز زبردست، باز زبردست۔ دلاپاں منا خوف زدہ ہے نا۔ خوف زدہ، ہاں۔ گنوکاں، ہاں۔ پہ ما فکرمنداں۔ ہاں، دلاپاں من پہ وتی شاتلانی شبدرنگ۔ واہ واہ، واہ واہ۔ باز خوبصورت، باز خوبصورت۔ ما شتوں تو ابوظہبی ءَ اتاں۔ ما بے روزگار اتاں۔ کار من نہ رسیت۔ بلے سنگت منگت بچک مچک آ بیگاہ کہ اتاں شراب گونا گو۔ شراب وارتگ ءَ رستگ ات ہمودا۔ یک روچے من ہیالے ات۔ ما کٹے واسطہ چیزے کاری دزنگ روزگارے۔ ہاں۔ آوا نرس ات، شراب ورس ات۔ ہاں۔ گڑا ما ہمے گوشتگ کہ ظفر ادا دگہ ہچ کٹے دست نہ کپ مارا۔ ہمے کہ دل تے بلوٹی شراب ارزانے۔ مال و دولت ما نہ کمائیت ادا۔ آو نا، ہاں۔ ہمے، اے حقیقتے نہیں۔ ہاں۔ حقیقی صورتحال ما بیان کتا۔ ہاں۔ ہمے کہ دل تے بلوٹی شراب شراب تے ارزانے۔ باقی مال و دولت منا ادا دست کپگا نہیں۔ یا وہ اچ واجہ تو شعرے توکا نوشتگ کہ نابودیاں۔ او من نابودیاں، بیکاریاں، ڈوبار منا۔ ڈوبار منا۔ بید شوہازا تئی نیست دگہ کار منا۔ ما وتی زندگی صرف کو تئی شوہازا۔ او۔ نی تو منا شگان جنے کہ تو نابودی ئے، تو بیکاری ئے۔ ما گوشاں تو کہ ہما کسے تئی شعر کہ پس منظر ءَ، ظفر ادا ہچ کٹ دست نہ کپت مارا، ہمے کہ دل تئی بلوٹی شراب ارزانے۔ ہاں۔ ایشیا گوں ای پدا شعرا ہمگرنچ بکا۔ ہاں۔ نابودیاں، بیکاریاں۔ ہاں، دو بار منا، ہاں۔ دو بار منا۔ سلامت بے واجہ۔ کشندہ اے سنبھالگ بہ بی، شر دیما جوان بی، شر بی۔ باز شر بی، ایشی ما اولی رند اشکتگا۔ جی۔ سلیم کیاشپی تو اشکو؟ ہاں، ہما شو میں اشکو۔ من چارے ایشی ءَ را اگر انکریج کنگ بہ بی، اپریشیٹ کنگ بہ بی، آ باز شریں سنگرے بی۔ بلکہ زمانہ یک شریں سنگرے بی۔ بالکل۔ گڑا جاڑوکا رند یا نورا رند یا شانچی رند، منی ہیالا اگر سنگرے ہستیں، گڑا سلیم۔ امیت ایں۔ نہ، واجہ، مئے پروگرام کہ بوت، تو موجود ات، تئی وڑ مردم۔ ایشی ءَ چہ بلوچی زبان ءَ یا بلوچی سنگرانی یا کہ ایشاں چی مدد، چی میسج شو؟ مطلب، تئی اندازہ تو چی فہمے؟ آیاں ہمے میسج شو کہ مئے قدردان ہستیں۔ اچھا۔ ہو۔ جی۔ مارا راج ہستیں، مارا قوم ہستیں، مارا گوشداروک ہستیں، مارا اپریشیٹ کنوک ہستیں۔ صحیح۔ من سلیم ما ہچبر نداشت۔ ما ندیست، آوار چی ما گوشداشت ما چارے یار۔ استاد، ہمے ورنا سلیم باز وش وش جو۔ باز وش وش ہے۔ جو۔ پدا ما حسن ہوں نہ ورکو، حسن کو ما زاناں نی ملیر نشتا۔ ہاں۔ من پدا کدی۔ شتو چہ رائے گرگ لوٹاں کہ ما اے چیز کہ اڈ داتا، ضروری ایں بلوچی میوزک ءَ، بلوچی کستیں زیمر ءَ دیما برگ نا۔ ایشی تہا کستیں تو مارا چی ایز اے، مطلب، مئے واجکار مستر مارا چی رائے دیشتا، ما دگہ چی بکناں، چونیں ترتیب بکناں، تئی رائے ضرورت ہے، تو مارا گائیڈنس چیزی دے کہ ایشا چون دیما بہ براں، ایشا چہ وڑ بکناں یا مراگش بکناں ہر وقتا یا نا چی بکناں؟ پچا مئے میوزک پروموٹر سوسائٹی ہے، تو مارا چی رائے دے؟ یکی ہمشی کہ اے نوکیں شوقی ورنا ایشانا انکریج کنگ لوٹی۔ ٹھیک۔ عزت دیگ لوٹی۔ صحیح۔ ایشانا گوشدارگ لوٹی۔ ہاں۔ اے لہتے مردم اگر آیاں شو اپریشیٹ کنے، آیاں گوشدارے، آیاں لوٹائینے وت کرا۔ اور اندگراں اگر حبے ہستے، واہگے چیزے ہستے، آ ہم توکا کپاں، آ ہم ہیل کنگ ءِ جہد کناں۔ صحیح۔ اچھا، نی ہمے سلیم باز ورنا شریں درخت۔ ہاں۔ ساری ءَ مئے کرا یک نوری بیتا، یک جان کم چر باز برائیں، برائیں چیزے بیتا جا۔ یک روچے مہدی حسن کاراں یک لوگ سوری ءَ لیادی ءَ۔ تو بچے کمو چو وقفہ کنانا، ہمے دوران ءَ مہدی حسن ءَ۔ گڑا اے دوران ءَ شاں گوشتا جاڑو کرا تو اے گانا ءَ بیا۔ گڑا ایشی ءَ گوشتا۔ مہدی حسن ءَ گو، ہاں، ہاں۔ جاڑک سوت گوشگا ایں ٹیم ءَ، اسٹیج ءَ لیاری۔ فیض غزل ءَ گوشگا ایں جاڑک۔ ہاں، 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 ہاں۔ مہدی حسن صاحب ءِ کمنٹس چی ایں بابت ءَ پدا وجہ بگوشی۔ کون گا رہا ہے؟ ایشی انچیں معمولی سنگرے ہم شوقی۔ ایشی معمولی تو چے گوشے؟ ایشی بلائیں آرٹسٹ ہے، بلائیں سنگرے۔ مہدی، یعنی مہدی حسن ءِ کمنٹس ہم پہ جاڑوک ءَ۔ ہاں، ہاں، کہ بلائیں سنگرے، بلائیں آرٹسٹ ہے۔ بالکل سکھ دگے نہیں جی۔ مہدی حسن بابا۔ مطلب بلائیں استاد غزل ءِ شہنشاہ گوشگ بی، و آئی ءِ کمنٹس پہ استاد محمد جاڑوک بلوچ ءَ اے دابیں نا، تو ایشی مطلب ایشی کہ مئے کرا آرٹسٹ باز شریں، خوبصورتیں آرٹسٹ بوتگ۔ باز ہرچی اگر سرپد بوتگ موسیقی ءَ، آئی ءَ ایشی ءَ را اپریشیٹ کتگ۔ بلے مئے کرا ہما مقام، ہما مرتبہ، ہما ہیلپ کہ جاڑوک ءَ را برستیں، آ نہ رسے۔ مئے ادارہ ءِ مستر کہ استاں، آ یکے و بلوچ نہ آں، اگاں بلوچ ءَ ہم آیاں حب نے، آہانا جذبہ نے، آہانی شوق نے۔ مدد بکنے، ہو جائے۔ جو۔ تو مدد تے کرے۔ فیض محمد ءَ من انٹرویو گپتگ ءَ، مئے کرا فیض محمد ءِ اولی آخری انٹرویو بھی ہمائی۔ ما ٹیپ کو۔ ما آئی نزانت کہ منی انٹرویو بیگ ءَ۔ سانیو ٹیپ ریکارڈر منی کرا تو ما ایر کتگ۔ پدا آئی مائک ہمدا نزدیک ءَ ایر کو۔ گڑا ما گپ جا، من، مراد ساحر ایں، ملا ایں، منصور ایں، بلے کئے کئے گڑا ما گپ جا۔ گڑا ایشی ءَ گپ جنان کو ضرور ٹیپ بوتاں۔ زبردست۔ گڑا اے ٹیپ کہ بوتاں، ایشاں پدا سید ہاشمی اکیڈمی ءَ چاپ کو۔ ہمے انٹرویو۔ ہاں۔ ایشی اولی انٹرویو بوتگ۔ بلے سن کجام بی واجہ؟ 73، 74۔ 73، 74۔ بلے شمی ہمشی کہ ملا گار کو۔ کیسٹ، کیسٹ گار۔ بلے نبشتہ پشت کپت۔ ہاں۔ نبشتہ پشت کپت، اے ہم گنجی۔ ہاں۔ چیز بیگواہ باں، بلے یک نہ یک دروشمے پشت بکپاں۔ جی ہو۔ گڑا استاد رحیم بخش ناز کہ آئی بابت ءَ لہتے روچ ساری مراگشے بوتگ ءَ 17 نومبر ءَ، تئی نزدیک ءَ استاد رحیم بخش ناز بحیثیت ازمکار چونیں ازمکارے، چونیں گشندہ ئے؟ شریں گشندہ۔ غزل ءِ توکا۔ غزل ءِ گشندہ ئے، سکتگیں مردمے۔ بلے اشانی انچو قدر کنگ نہ بوتا کہ کنگ بہ بی۔ دیما بیاری، جی۔ خاص طور ریڈیو۔ جی۔ و تئی یک باز خوبصورتیں غزلے گوشتگے، مدتے گوستا کہ مائیں بلے دیدار نہ بیت۔ اے غزل باز شوق، باز وش گوشتگے، باز، استاد نوراللہ ہم گوشتا، بلے استاد رحیم بخش ناز ءَ دگہ طرزے توکا گوشتا۔ جی ہو۔ اے انگریزی ترجمہ بھی بوتا۔ اے غزل انگریزی ہم ترجمہ بوتا۔ ہاں۔ بلے۔ بیگ صاحب ترجمہ۔ اچھا، بیگ محمد بیگل صاحب کتا بوتا۔ بالکل۔ نوں کمکی بہتر ہاں، بلے ظفر صاحب تئی حالا، ہما لٹریری چست و ہیر کہ آ سن 70 ءِ، 60 ءِ، 80 ءِ دہک ءَ بوتگاں، آہاناں دوبر چست کنگ، ہما اسٹیج ءَ آرگ ءَ پہ تئی ہیال ءَ چے کنگ بہ بی کہ پدا لٹریری چست و ایر بہ باں، کار بہ باں؟ نوں پدا شام بوت کتا بیگایاں، فقیر کالونی بھی ہستے، یعنی روکا ادبی مجلسے، دگہ یاگی، دگہ جاگہ بھی دلچسپی کنگایاں، انوں دیما آیگایاں، پدا منی ہیالا پدا ہما چیز بحال بی۔ تو شے آہستہ آہستہ پدا بہتری کے۔ گوستگیں روچاں جیو، گوستگیں روچاں سے چار ہمے وڑیں سرگرمی بوتگ اتاں، نوکاپ ادبی مجلس ءَ یک مراگشے کتگ ءَ، پدا اسحاق خاموش ءِ شرپ ءَ یک دیوانے لیاری ءَ بوتگ ءَ، آئی ءَ چہ پیش مستاگ فاؤنڈیشن ءَ استاد عبدالستار ءِ زند و ہزم ءِ سرا یک مراگشے کتگ ءَ، پی ایم اے ہاؤس ءَ عکس لیاری ءِ نام ءِ سرا بلوچ ہال لیاری ءَ یک مراگشے بوتگ ءَ، پینٹنگز و آرٹ، اشانی سرا ہرچی کہ لیاری ءِ شخصیت آں آہانی پینٹنگز ورناہاں جوڑ کتگ اتاں، ڈسپلے کتگ اتاں۔ تو اے سر و پراں چی کمکے اندازہ بی کہ لیاری بود کنگا ایں۔ بود کنگا ایں۔ جی، او ادے کہ ہما لٹریری سرگرمیاں کہ آ پروڈکٹیو لٹریری سرگرمیاں یا چاگردی سرگرمیاں آنی ذریعہ ہمے چاگرد پدا کسیں دیم پہ، جیو۔ دیم پہ بودناکی ایں۔ جیو۔ خاص طور پر مزنیں پروگرام ہے کہ شما کتگ، آئی ءَ ما چونا وجہ سید ءَ کہ تو آئی ءِ کتگیں کارانی سرا چمشانکے دئے، تئی نزیک ءَ سید ءِ مستریں کار لبزانکی چی ایں؟ آئی ءِ شاعری، آئی ءِ پٹ ءُ پول ایں یا کسیں آئی ءِ لسانیات ایں، زبان ءِ سرا کار ایں؟ بچا سید ءَ باز کار کتا، سید ءَ زبان ءِ سرا کار کتا، پٹ ءُ پول کتا، شاعری کتا۔ پٹ ءُ پول ءِ تمام چیزاں ما گستا جتا کت نہ کنیں۔ گو کہ سید ءَ مزنیں شاعری کتا۔ اے شاعری واسطہ پدا آئی ءِ پٹ ءُ پول، ہمے الفاظانی نظارہ، پدا آیانی کارمرز کنگ، اے چو اور نا ایک درائیں چیز وت ما وتا ہمگرنچ آں۔ ہمگرنچ۔ انٹرلنک انت جو۔ انٹرلنک انت۔ بلے۔ سید ءَ مزنیں شاعری کتا۔ آ نیچرل شاعر۔ سید ءِ یک کنٹریبیوشن مزنیں ہمیشی کہ زبان ءَ پیوریفائی کنگ۔ اصلی بلوچی ءِ نیمگ ءَ برگ۔ برگ۔ ادے مردماں ونتا سندھی، اردو ہما چہ باز متاثر بوتگ۔ جی۔ اردو غزل ءَ چہ، فارسی ءَ چہ یا سندھی ءَ چہ۔ بلے سید ءَ ات کمیں تو بدل کو۔ سید ءَ فلٹر کو۔ فلٹر کو۔ جی۔ پیور بلوچی کو۔ چیزے کہ دیما نوں مردماں چارا ہو، مارا اس محاورہ، اے بندش، اے الفاظ، شادی وغیرہ۔ فارسی، اردو ءَ مارا نوں بلوچی قسم دور چیز لوٹاں، وتی ہم گیشتر بلوچی انگا برے۔ ہمے تحریکی نتیجہ ہے نا۔ چیو۔ کہ رندا گڑا دیما مردم اتکاں، آیاں وتارا پاریزت۔ کہ ما زباناں نوں وتی پاک بکنیں، زگریں بلوچی بکنیں۔ ہاں۔ بلے ظفر صاحب، ہمے سبب ایں کہ منی ہیالا ما گیشتریں مردم گوشی سید پہمگ گران ایں۔ منی وتی لیکہ ایش ایں، تو بہتر سرپد بے کہ سید شاعری پہمگ گران نہ ایں، ما زبان نہ زانیں، پمے ہاترا کسے ما آئی پہمگا لاچار بیں۔ اصل قصہ ہمے نہ ایں کہ ما زبان نہ زانیں، آ وہ بلوچی کنگا ایں، ما بلوچی نہ زانیں، پمے ہاترا۔ ما ہیلدار بوتگیں شعرانی توکا اے دگہ زبانانی، لبزانی، محاورہانی فٹ کنگے۔ پمے ہاترا ما یوز ٹو ایں۔ نوں یکے کہ زگریں بلوچی کن مئے دلا، اے گرانیں بلوچی کنگا ایں۔ تو یک مزنیں سبب ہمے بوت نہ کن؟ بس تو منا شعر گوشتگے، یک جاگہ گوشی، مردم پدا آئی ءِ شعر ءِ روح ءَ نزاناں، آئی نزیک ءِ نیمگا توجہ نہ دیاں، تفریح واننت شعر، مثلاً یک شعر، ہر کا وتی وڑ تشریح کا یا آئی تفسیر کا۔ رواں ہر جاگے، رواں ہر جاہے، کراچی اوں توار انت۔ رواں ہر جاہے، کراچی اوں توار انت۔ ہاں۔ کجا گردے تئی آن و لدا انت۔ ہاں، ہاں۔ کجا گردے تئی آن و لدا انت۔ ہاں۔ کراچی آئی نظریہ آنل۔ آنل آئی نظریہ، آئی نظریہ چیا کراچی دوست بی۔ ادا واجہی و غلامی نیست۔ جو۔ یک میتگے درو نشتگاں، سیرے، مرگے، پترے وغیرہ دگہ، درو واجہ و غلام کس نیست، درو یکے یکیں پتر نشتگاں، جو۔ یکے مسیت نماز، محمود ایاز اور ہاں۔ ہاں، یکے جگہ نماز کنا۔ آئی چو لمشی درو لیبر انو مزدور، درو مزدوری کرنا پوریا جو، جو۔ نی ہر ترین رنگ نسلی بی بی، او رو پوریات کنا اور کایا۔ جو۔ او ہر یک دمگیا یک سماجی انجمنی ہستے۔ آئی تہا تمام گون۔ کمیونٹیز درو موجود ہیں۔ درو کمیونٹیز درو، یہ صرف ایک اتحادی۔ کراچی تہا لٹریچر واسطہ، زبان واسطہ باز کار بیتا۔ آئی بنگیج ہم دیر بیتا۔ ہمے واسطہ سیدہ کراچی دوست بیتا کہ اولی بلوچی میگزین چہ کراچی ءَ در کت۔ بلوچ ایجوکیشن سوسائٹی چہ کراچی ءَ جوڑ بی۔ بلوچ پالیٹکس ءِ بنشت۔ بنشت ہمیشہ بی ایس او کراچی اڈ بوتا۔ اے کراچی ہمے تمامیں چیز ءَ چارتگاں، ہمے واسطہ آئی کراچی دوست بیتا۔ ہانل ایشی نظریہ ایں۔ سید۔ جو۔ رواں ہر جاہ کراچی ہم توار ایں۔ کراچی منا دوست بی۔ تو کراچی دوست بغیر منی یارا یہ سبب ہمیش ایں۔ جو۔ ادے چاگرد، ادے پدا کسے ادے چاگرد۔ پدا آئی ذرا ہاں کمدا یا۔ آ ہمدا کراچی ءَ دفن بی۔ سید ءَ وجہ وصیتے کتا۔ ہاں۔ آئی ءَ ہما وقت کہ بحرین ءَ بیتا، سری ٹورے ما۔ گڑا کاغذ ءِ سرا نبشتہ کتگی، وتی سرجاہ چر ایر کتی کہ وہدے من مرتاں منا گوادر ءَ برے دفنائینے۔ بلے۔ اے گپ اسماعیل ممتاز ءَ گوں۔ بلے۔ بلے چونکہ آ وقت کہ وفات کاں اسماعیل ممتاز ءَ جاڑی نہ بیت۔ اور یہ بر دیما آرگ نہ بیتا۔ پدا ادا آئی ءِ سیادی بیتا گوں سید ملنگ شاہ ہاشمی ءَ۔ تو میوا شاہ یک کمپاؤنڈے است یک جاگہے۔ ترائیں شاہگانے بھی است، تو وہ تو کمپاؤنڈے است۔ اودا ملنگ شاہ بھی ہم دفنے۔ او دگہ آئی عزیز رشتہ دار۔ پدا اے ملنگ شاہ قبر کشائشی قبر۔ ملنگ شاہ ناکو بوتگے؟ چو وارثی بوتا؟ ملنگ شاہ ناکو جنک ات۔ ناکو۔ ظفر صاحب، تو زیکیں کراچی ءِ لبزانکی چست و ایر، لبزانکی کار، لبزانکی دیمرئی و مرچیگین توکا فرق چی محسوس کنے؟ اگن تو مرچی اچے 30 سال پشتا بروئے، 40 سال پشتا بروئے، آ و ہنو توکا فرق چی ایں؟ آ ٹیم ءَ کسے لبزانکی تچ و تاگ، کار گیشتر بوتا یا ہنو گیشتر ایں؟ ساری ءَ گیشتر بوتا۔ پرچی کہ ماحول ہمے وڑا بوتا، کراچی ءَ ادا بلوچی اکیڈمی ءِ دفتر بیتا۔ پدا ما یک دگرا گوں ادبی مردم درا نزدیک بیتگیں۔ مشاعرہ بیتگاں، فاضل اکیڈمی بیتا۔ اے درائیں ادبی مردم نزدیک بیتگاں، شاعر وغیرہ۔ موسیقی پروگرام بیتگاں۔ بلے یک وقتے انچیں آت کہ حالات انچو خراب بوتاں، بلکہ تو کنگ بوتاں حالات خراب کہ ما یک گوں یک دگرے گورا چو ما نزدیک نہ بوتاں کہ ما لیاری ءَ برواں، اودا گینگ وار ءَ، فائرنگ ءَ، اودا معاشرہ خراب ایں، اودا چوشیں ماحولے نہ کہ ما یک گیٹ ٹوگیدرے بکنیں، ما یک کانفرنسے بکنیں، یک میٹنگے بکنیں، یک مشاعرے بکنیں یا ڈسکشنے بکنیں۔ انچو کہ ساری ءَ مئے سرکل بیتگاں، نوں آ سرکل نوں پش نہ کپتا، ہمے گینگ وار۔ تئی ہیالا ایشی ہم نقصان داتا؟ سک باز نقصان۔